السلام علیکم، میں آصف خان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل لکی منڈا ٹی وی۔ تے میں کل اتھے دکان دی لکھائی شکھائی کروائی سے، تے نال اساں دیوار دے اتے لکھوائے یوٹیوب چینل لکی منڈا ٹی وی پنجاب، کیونکہ ورکشاپ دے اتے لکھائی شکھائی کروائی سے۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے سارے ملتان موٹر ورکشاپ، واللہ خیر الرازقین۔ تے مقصد اساں کل لکھائی شکھائی کروائی ہے، ڈینٹنگ پینٹنگ ورکشاپ تے۔ اساں ورکشاپ وچ، ہݨ ورکشاپ وچ کھڑے ہاسے تے اساں ہݨ نکلدے پئے ہاسے کݙے گھمݨ پھرݨ واسطے۔ تے کل ایں جا تے میں اونکوں آکھیا یار لکھ ݙے، چلو، کیونکہ یار ہک میرا اپݨا یوٹیوب چینل ہے تے ہک ٻہوں وݙا فخر تھیندے۔ تہاکوں اے وی ݙکھیندے ہیں کہ ساݙے کنے جیڑھا جی لائیاں ونڄن، او وی ݙکھیندے ہیں تہاکوں کہ ساݙے کنے کیڑھا پروٹوکول دے جی لائیاں۔ ساݙے کنے ایسا فینسی گݙیاں ونڄن، تساں ݙیہدے پئے ہوسو کہ تساں کݙے ساری زندگی ݙٹھیاں نہ ہوسن۔ تے اے سارا ہے پروٹوکول، سائیڈ تے گیراج تے ݙیہدے پئے ہوسو کہ بڑا ہی پیارا ماحول ہے، اتے چھپر شپر ہے، بڑا ہی ہک زبردست ماحول ہے پیا۔ تے تہاکوں ہک گݙی تے ݙکھائی ہے، میں تے ݙیہدے پئے ہوسو کہ تساں گݙی ݙکھا، کیا بات ہے جی، لائیں تے چڑھے رہندے وے۔ ایندا ماڈل 74، 74 ماڈل گݙی کھڑی ہے ساݙے کولوں۔ تے نال ویسے شو شاہ واسطے ایہی کھڑی ہے۔ تے اساں ہݨ ٹائم تے نکلدے ہاسے۔ تے میݙے نال ہے اڄ رضوان، تے تساں ݙیہدے پئے ہوسو کہ بڑی واسکٹ ماسکٹ، بڑا خرچہ کیتی پئے۔ اے کوئی عام بندہ ہے کہ جو، کیا بات ہے۔ خان آندے ہو؟ تہاکوں خان صاحب ہݨ نال ملوں، پروٹوکول ݙیہدے پئے ہوسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے سئیں تعارف کروا کے میں رضوان، تے پہلے آصف بھائی گھر ڳئے ہوئے ہیں، تے ہݨ دوبارہ واپس آ ڳئے ہیں بلوچستان، تے ہݨ اساں دوبارہ اکٹھے انشاءاللہ تہاکوں روز نویں تے نویں ویڈیو ݙکھیسوں، تے اکٹھے ہوسوں انشاءاللہ۔ میں گھر ڳیا میں کیونکہ چار پنج ویڈیو پچھوں میرے کٹھے رضوان کائنی، ہݨ میرے کٹھے رضوان ہوسی انشاءاللہ۔ تے ہݨ اساں کرینے ویڈیو شروع، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، مہربانی کریسو۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، اساں وت کرینے ویڈیو شروع۔ تے ہݨ چلدے ہیں، تہاکوں اساں جا دا ماحول ݙکھینے۔ رضوان رومالا چاوݨ ڳیا ودے، ساݙے ورکشاپ دے ٻاہروں the gate the نظارہ ہے۔ تے سائیڈ اتھے وی لکھوایا سے ملتان موٹر ورکشاپ، اتھے بورڈ لڳا ہویا ہے تے پرلی سائیڈ تے لڳا ہویا ہے۔ مقصد حالی نویں نویں گراج ہے نا، عید دن بعد بݨایا سے، حالی دا بڑا پروٹوکول ماحول ہے۔ تے ولا ݙکھینے ہیں تہاکوں سارا کجھ اڳوں پچھوں دا ماحول۔ تے جیڑھا سامݨے ݙسیندا ہے، او گھر ہے بے وفا دا۔ کیویں آ رضوان دا پروٹوکول نہیں بݨائی کھڑا؟ ہاں، فل۔ ہاں، اساں پہنچ آئے ہیں ہݨ۔ کتھاں پہنچ آئے؟ پل دے تلو، کیونکہ ایں جا تے بڑا اڳوں سامݨے چشمے والا پاݨی ہے، بڑا پروٹوکول ماحول ہے۔ تے رضوان، کیویں ہے ماحول؟ ٹھڈا پاݨی ہے، فل۔ تے پل دے تلے کھڑے ہیں اساں۔ پل دے تلے کھڑے ہیں، بڑا ہی ٹھڈا پاݨی ہے، بڑا ہی پروٹوکول والا ماحول ہے پیا۔ تے اڄ گودا میرے کوں واسکٹ کیویں لڳدی ودی، ایہ ݙسو۔ کمنٹ وچ ݙسیسو۔ اے گھدی کائنی، اے کہیں گفٹ ݙتے میکوں۔ کیا بات ہے۔ کہیں گفٹ ݙتے، گفٹ اوویں ٻہوں پیارا لڳدے جس ٹائم بندہ پاتی کھڑا ہووے، تے اے تاں ولا ہی کیا بات ہے۔ تے تہاکوں ݙکھینے اساں سارا چشمے والا پاݨی، چشمے والا ہی اوویں دریا ٹٻیا کھڑے۔ کوئی پتہ کائنی۔ ہاں، اساں آئے ہیں کہ تھوڑا جیہا سائیڈ تے، کیونکہ ماحول ایں سائیڈ تے سارا پاݨی ہے ٻہوں، کیونکہ ہک جیویں سارے دریا ہوندے نا، نہری ہوندیاں، تے اتھاں دا چشمے والے پاݨی ہوندے نا، پاکستانی ماحول ہے نا۔ تے ٻہوں اتوں پل بݨی ہوئی ہے، راستہ ہے پیا۔ تے اساں ایں موٹر سائیکل تے بوتل شوتل گھدی ودے ہیں، ٹینشن نہ کرو، ہاں نہ ماندا تھی ونڄے۔ بکھ لڳی کھڑی ہے جی؟ ہاں، ہاں، ہے، گزارا ہے۔ اڄ میرا گودا سیرو بالکل ایویں بکھ لڳی کھڑی، ݙاڈھی لڳی کھڑی ہے، میکوں لڳدے ہیں۔ ایسی تھوڑی بہت۔ سویرے ناشتہ گھٹ کیتا۔ سویرے یار، ساݙا ہک استاد ہے، ناشتہ ݙیندا گھٹ ہے، بھاویں اوں ویڈیو ݙیکھ گھدی تے اوں آکھیا، بھئی میں تاں کݙاں ناشتہ گھٹ ݙینا، کیونکہ ساݙے کٹھے جو رہندے تے ساݙا ہک ݙو استاد ودے تھیا تے ودا آئی تے یار ہک صفا نہیں آندی۔ تو ایہو ڳول کر۔ تہاکوں اساں ایں سائیڈ دا ماحول ݙکھاؤں، بڑا ہی پیارا ماحول، بڑا ہی زبردست۔ ساݙے آپ ݙیہدے پئے ہوسو کہ پچھے بیک سائیڈ کتنی خوبصورت تھی ڳئی۔ ایں سائیڈ تے سارا دریا دا نظام ہے۔ ایݙو کوئی بھائی آیا ودے، اے سارا ہے پل دا پروٹوکول ماحول۔ ایݙو سارے خان لالا ہوݨی آئے ودن، لوگ ہی مقصد اتھاں آندن سپیشل مچھی واسطے، اساں ہی آئے ودے ہاسے۔ بڑا ہی پروٹوکول ماحول دا ہے یار، کیا بات ہے۔ ݙیہدے پئے مقصد ساݙے جو دریاواں دی پل ہے، جس ٹائم اتھاں سیلاب وغیرہ آندے نا، جو آہدن بھئی بلوچستان وچ سیلاب آیا ودے، سیلاب انہاں چیزاں ودا رہندے، پہاڑیں دے اتے تھوڑی چڑھدے۔ رضوان بوتل گھدی سے کہ او اساں ہالے پیوݨی ہے تھی کہ او رکھدا ودے پاݨی دے وچ، کیونکہ پاݨی اتھوں دا ٹھڈا یخ ہوندے، کیونکہ اے پاݨی یار نہری دا تے دریاواں دا تاں نہیں نا، چشمے والا پاݨی ہے، ٻہوں ہی ٹھڈا ہوندے انتہائی۔ تے ایں سائیڈ دا سارا ماحول تساں خود ݙیہدے پئے ہوسو، بڑا ہی پروٹوکول ماحول ہے، پل ہے پئی۔ خوبصورت ماحول ہے، اساں گھمݨ پھرݨ آئے ودے ہاسے۔ تے اساں آکھیا تہاکوں وی ماحول ݙکھاؤں اتھوں دا کہ کیا ماحول ہے پیا اتھوں دا۔ یار، ہک گانا ہے، میکوں آندا نہیں پیا، منصور ملنگی دا، آہدے نلکا لاوا ݙے ٹھڈی چھاں تے۔ ہاں، ہتھ پئی جوڑیندی آں، منتاں کریندی آں، ہر کوئی چھیڑیندے تیݙے ناں تے۔ نلکا لاوا ݙے ٹھڈی چھاں تے۔ بوتل رکھ گھدی ہے؟ ہاں، بوتل رکھ ہیں۔ ہتھ پئی جوڑیندی آں، منتاں کریندی آں، ہر کوئی چھیڑیندے تیݙے ناں تے۔ نلکا لاوا ݙے ٹھڈی چھاں تے، کیونکہ اتھاں بڑی ٹھڈی چھاں ہے، بڑا پاݨی دا ماحول ہے۔ تے دھپ تے نلکا نہ ہووے۔ دھپ تے چھاں تے ہووے نا، زیادہ پروٹوکول ہے نا۔ اچھا۔ تے ہݨ سݨدے ہیں اساں رضوان کولوں کوئی چنڳا جیہا شعر کہ ہک دے محفل سجائی تھی ونڄے ساری، چلو سارا ٹور ہے، چکر پورا تھی ونڄے۔ تے رضوان ساکوں شعر سݨیسی۔ شعر ہے سئیں، او آہدے، مجھے تم سے اور کچھ نہیں چاہیے، مجھے تم سے اور کچھ نہیں چاہیے، بس میرا چاہنا مجھے لوٹا دو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں شعر سݨیا ہوسی، شعر دے الفاظ نہ سݨو، چھوٹا جیہا ایندے ہک الفاظ سݨ کے تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی بھئی اے کیا آکھݨا چاہندے۔ تے نال ایں سائیڈ دا ماحول ݙیہدے پئے، بڑا ہی خوبصورت ماحول ہے۔ تے نال مقصد ہݨ اساں یار ٹائم زیادہ تھی ڳئے، اساں ہݨ واپسی وی ونڄݨے، ہݨ اساں کرینے ویڈیو دا اینڈ۔ تے وت ملسوں اساں انشاءاللہ اڳلی ویڈیو نال۔ یار سارے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو یار، نہ ہی کوئی مقصد ویوز آندے کھڑے، نہ کوئی سبسکرائبر ہن۔ یار اساں وی ہک تہاݙے واسطے محنت کرینے ہیں ویڈیو دی، کہ ویڈیو بݨینے، ہر جاہ جاہ تے وینے، خوبصورت جہیں تے۔ ہݨ ساکوں ایݙے خاص گھمݨ پھرݨ دا شوق نہیں ہوندا، تے سپیشل ہک وینے، چلو ویڈیو بݨا گھندے ہیں۔ تے ہݨ اساں کرینے اینڈ۔ تے سارے چینل کوں تساں مہربانی کر کے سبسکرائب کر گھنو۔ سارے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ ہݨ کے لیے کرینے اللہ حافظ۔ تے وت ملسوں اڳلی ویڈیو نال۔ انشاءاللہ۔ اوکے۔ اوکے۔